ہاں، یار، کل اتھ میں سامان رکھے، میرے پیسے وی ہن تے انہاں سامان ہی پئے، کہیں نہیں کݙے ڳئے۔ میرے کوں کہیں نہیں پتہ۔ تیرے بغیر ایں دکان تے کوئی ٻیا ہے؟ بندہ بݨ بندہ، اڳے تے شکایت آندے رہے کہ بندے آکھے فلاݨے سنارے کوں ویندے مݙی ویچ آندے۔ کوئی نہ استاد، میرے کوں نہیں پتہ۔ میرے کوں نہیں پتہ۔ توں کیا سمجھدیں استاد کجھ پتہ کیا نہیں؟ جے چیز استاد رکھ کے ویندے، کجھ پتہ کیا نہیں ہوندا؟ عقل کر، عقل۔ ہݨ میں تیرے بھرا کوں سݙینداں، جیڑھا توں ٻلہا ڳیا ہے، جیندے منہ کوں توں ٻلہایا ہاوی، اوکوں میں فون کرینداں، اوکوں سݙینداں، اوکوں آہداں انہاں کوں پچھ لو اوکوں۔ السلام علیکم۔ بھائی جان، کیا حال ہے؟ کتھاں ہیوے؟ آؤ ہاں دکان تے ذرا۔ ہاں، آؤ تاں سہی، 5 منٹ ٹائم ݙے تے ونڄائے پئے۔ ہاں۔ ہیلو۔ او آ ڳئے بھرا تیرے نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان، بھائی جان، کیا حال ہے؟ آؤ بھائی جان، کیا حال ہے؟ آؤ، لنگھ آؤ، جی لنگھ آؤ۔ یہ بھائی جان، طبیعت ٹھیک ہے؟ اللہ کا، تساں سݨاؤ، ٹھیک ہو نا؟ تاکوں تھوڑی دیر تکلیف ݙتے سے۔ خیر ہووے، خیر ہووے۔ اے تیرے جوان کوں ٻلہایا سے، استاد دے مݙیاں چا کے سنارے وچیندا کھڑے۔ کل گاہک پیسے رکھ ڳئے۔ ایہو سمجھ رکھیا نا۔ کل گاہک پیسے رکھ ڳئے نا، سونا ہی ہے، او چائی ٻیٹھے ہو۔ اچھا۔ پچھو انہاں کول میاں، میں تیرے منہ کوں ٻلہایا، میں تیری عزت کیتی ہے، میں کہ جو سکھ ویسی، ہݨ کم ہی سکھا ٻیٹھے۔ اچھا۔ کوئی شے دی بکھ ہے نہیں، ہر شے کھاوݨ پیوݨ والا، میں شام کوں پیسے ݙینا۔ ٹھیک ہے۔ ٻیا کیا ہووے؟ ݙیکھو، پچھو انہاں کول میاں، مݙی چائی ٻیٹھے۔ ایویں ڳالھ ہے۔ میں کہ انہاں کوں ساری میں کیا نہیں پتہ۔ میں کیا نہیں تیکوں پتہ کیا نہیں؟ او ایویں آہدا ٻیٹھے تیرا استاد۔ کرو تو۔ میں ایندے کولوں آپ پچھدا۔ ایویں ڳالھ ہے میاں۔ لالا، میں کیا نہیں چاتے۔ ݙیکھ ڳیا نا۔ کوئی نہ، پکی ڳالھ، میں کیا نہیں چاتے۔ چلو کھانا۔ چل میاں، کر ایندی تلاشی کر ہݨ، ݙیکھ ایکوں۔ ہاں، تلاشی۔ توں وݙا بھرا ہے، آ پچھ، میں تیکوں ہی وار سݙے۔ یہ کیا ہے؟ یہ کیا ہے؟ اے لالا میݙے ہن۔ اے تیݙے کیوں جو آ ڳئے؟ اساں کہیں تیکوں 10 روپے نہیں ݙتے۔ تے کھاوݨ پیوݨ دی بکھ ݙتی کھڑا ہے تیرے استاد تیکوں۔ اے کیا ہے؟ اے کدے میاں ہݨ؟ اڳے میں بندے شکایت کیتی ایندی۔ کن پھڑ، منٹ مار۔